سبيل الدموع سبيل مريح تنهدى يا صاحي كي تستريح. يلك حالت شيء زواك ايش اكسيليدي دكتور سيد بيش آمد اکھ بچی چھ سٹی میں پارا کس میں امس آو ہمسائے ہن فون اس چھ بچی پارا سٹی میں امس ابارشن کرنا اللہ تعالی یہ کہ رت بروٹ کا اور بیا گئی کہ دوئی ایم سی لیڈی ڈاکٹر من چھ میں گھر کے سے تھوڑا بہت امس یس اوس اس لڑکو سی دس پنس گاس پتر بوئی کہتے سٹی میں بچی اور اوتر نیمی ہز بچی کچھ نیمی جمس پاران بچی امس خبر ثون رتن کتن رتن حمل اور ہور کس یہ انسانس پزی نن مگر اس اندر گوس اک احساس بیدار گسن ام کر پی ون امس سچس ملوث سوس ام سن معصوم اللہ تعالی بچے حالانکہ نیمی جمس بچی یا سمس جمس بچی ام تیز عمر اصل مگر حالات یت نازک اس لیے پہ مالس ماجہ گرکن زٹن پن بچن ہندس بارس من پن بچن ہندس بارس من سٹھا زیادہ حساس روز آج مالس ماجہ گھس اکوئی بھوت گمت سوار مینس بچس میانی بچی گھس جان ڈگری مل جان ملازمت مل بس مول مول مطمئن تعلیم وقت ضرورت تعلیم کرو نہیں انکار کی مگر ایمان چھ مقصد زندگی آخرت چھ مقصد زندگی سانی بچی ساری مز عظیم تو مقدس زیور چھ تم سنز عفت تم سنز پاک دامنی اگر تعلیم پرا پرا اللہ تعالی بچائن سوی عفت پاک دامنی تار تار گئی یہ تعلیم تو ڈگری کت لگن آج والدین بعض مرتبہ پن بچن ریاست نبر سوزان ملک نبر سوزان اخ صوبہ چھ سن کی حضرات اس گمت اکس سیمینارس مز تچ اس جان اخ عالم ربانی تم ون امن علماء دوک مہربانی کرت ام کاشر بچی شوک تو با فلاں اکہ صوبک ناو تم ونکس ون کی فلاں سنس صوبس مزان بچی تمو سی سانی کور خراب غیر ایمان والن سیت وتھن بہن مش پان یاد مے آو شاید پلوام پہ اک دو فون دس کالجس من پران تک سانشر بچی مگر تہند حالات سٹھا خراب ات کیا کرو مے کور وون تمن مے تہند والدین سیت کریو رابطہ دپن اس حض کریو تمو دوپ تھی تھو کرو پنی کم تھی مہ سنو تک ام کھت زیادہ بےغرتی ام کھت زیادہ بےحشی کیا گس آس بہرحال آج حالات سٹھا زیادہ نازک اگر نی حالات نازک آسان توتہ اس حکم تاز ٹھ پیغمبر علیہ السلام فرم حکم ویم سات حالات ات نازک آسان تعلیم مکمل کرنک انتظار کرن کی بچ سن برسر روزگار آنک انتظار کرن گنچ فرصت پنس بچس پنہ بچی کیا کرن نکاح تعلیم روز پارا اگر تعلیم اڈلی چی روز پرواہ چھ لیکن خدا نخواستہ ایمان اڈلی کوئی رود یہ بڑ خطرک چیز